بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے اوں باری تعالیٰ دی حمد دے بعد ول اوں ذات دی تعریف جیندے بارے قبلہ حاجی صاحب فرمیندے۔ کیڑھا حاجی؟ اگر توں نہ جلوہ گر ہوندا، جہان سارا پدھر ہوندا۔ ہائے ہائے۔ ہووݨ دا بند اے در ہوندا تے کنجی میم لائی۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ساݙے مایہ ناز شاعر آزاد قلم جڳ دے آہدے، لڄپال اقبال کمال ہووی، کیا تھی پیا نوھی لنگھ امدا۔ میکوں قسم ہے تاں لڄ پرور دی، آسرا تیݙڑے دم دا۔ توں نہ ہوندا میں رل ویندا، بے مل تھیندا جے ڄمدا۔ توں نہ ہوندا میں رل ویندا، بے مل تھیندا جے ڄمدا۔ تیرے ناں نال لوک سنڄاݨدے ہن، آزاد ہم کیڑھے کم دا۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے ناں نال لوک سنڄاݨدے ہن، آزاد ہم کیڑھے کم دا۔ میکوں لڳدے میں ٻیٹھا تاں گنگے دی محفل اچ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے، ذرا ایویں حضور دے عشق اچ ٻیٹھے وے تاں ولا ایویں ٻولیا ہی کرو۔ سبحان اللہ۔ کیوں جو اے فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے چیز دا اتھے سایہ نہ ہوندا۔ سبحان اللہ۔ نہ عرش کرسی، نہ چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ۔ سبحان اللہ۔ حیاتی مواتی، نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے، نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس، نہ یوسف زلیخا۔ سبحان اللہ۔ نہ تختاں دے تاجاں تے سلطان ہوندے، نہ محلاں دے والی، نہ دربان ہوندے، نہ ملدی کسے نوں کدے زندگانی، ہوا اے نہ ہوندی، نہ ہوندا اے پاݨی، نہ عرش فرش پہ، نہ خاکی نہ نوری، کسے چیز دا اتھے ہوندا ظہوری، کسے چیز دا اتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بݨایا نہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کسے چیز دا اتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بݨایا نہ ہوندا۔ اور دائیاں طائف دے کٹھے تھی ڳئے نا اماں حلیمہ کنے۔ اے اماں حلیمہ، پہلے تیݙے گھر ݙیوا ٻجھدا نہ ہا، ہݨ وسمدا نہیں۔ کیا تھی ڳئی؟ اتنا فضول خرچ تھی ڳئی ہیں۔ آہدی او وقت ہا غربت سر تے ہئی۔ سئیں بخت دیاں واڳاں موڑ ݙتن۔ سرسبز پہاڑ ہن چوٹی تئیں، رب رزق دے درخت جوڑ ݙتن۔ سبحان اللہ۔ جئیں ݙینہہ دا میݙے گھر سئیں جو آئے، کہیں شے دے نہ سئیں تھوڑ ݙتن۔ میݙے گھر ظفر حضور جو آئے، اساں ݙیوے ٻالݨ چھوڑ ݙتن۔ سبحان اللہ، واہ واہ۔ میݙے گھر ظفر حضور جو آئے، اساں ݙیوے ٻالݨ چھوڑ ݙتن۔ اور اوں توں بعد میں ہک شعر اپݨا سݨا ݙیواں۔ میݙے پیر نصیر الدین نصیر تاجدار گوڑھا رحمت اللہ علیہ، او نصیر ہے۔ جئیں فرمایا، کیوں نہ تیرے اعمال کا پلڑا بھاری ہو نصیر، کیونکہ میزان پہ سرکار آئے ہوئے ہیں۔ سبحان اللہ۔ آج چاند تاروں میں بڑی ہلچل مچی ہے، شاید آثار بتاتے ہیں، شاید آپ آتے ہیں۔ سبحان اللہ۔ پھل نکھریے پھل تے نظر جو پئی، المول کلیہہ دے رنگ نظرین۔ سبحان اللہ۔ ایں پھل دا جڳ تے چرچا تھئے، رنگ نال ولیہہ دے رنگ نظرین۔ ݙٹھا عامر قرب دے شیشے وچ، اوں ذات جلیہہ دے رنگ نظرین۔ جݙاں پیر نصیر نے ہتھ پکڑیے، میکوں مہر علی دے رنگ نظرین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گورڑے دے وچ او پاک ولی ہے، مرشد جیندا غوث جلی ہے۔ موئے ہوئے فقیر توقیر جیواون، مہر علی سئیں مہر علی ہے۔ سبحان اللہ۔ مہر علی سئیں مہر علی ہے۔